ادي. جي ادي. ڇا ٿي سوچين؟ نه ڪجهه نه پئي سوچان. ڪجهه ته سوچين ٿي. هاڻي ته نادر کي به پڪ ٿي وئي آ ته تون بيگناهه آهين. نادر کي سدائين پڪ هوندي آ. هن کي يقين آهي مون تي ته مان اهڙو ڪجهه به نٿي ڪري سگهان جنهن سان نادر جي دل آزاري ٿئي. شمع دشمن نادر کي ابتيون سبتيون پٽيون ٿا پڙهائن. انسان آ جڏهن به هو ڪو ڳالهيون ٻڌندو آهي ته جذبات ۾ اچي ويندو آهي ۽ نادر به ٿورو جذباتي آهي. ان جو به ڏوهه ناهي هو به جذبات ۾ اچي ويو. هاڻي اجهو نادر آيو. توکي ميڙيون منٿون ڪندو، توکي پرچائيندو ۽ پوء توکي هتان وٺي ويندو. پر مان هاڻي نادر سان گڏ نه ويندس. ڇو چري ٿي وئي آهين ڇا؟ هروڀرو پنهنجي ڀاڳ کي ويٺي لتون ٿي هڻين؟ نه نه وقت کي لتون نه ٿي هڻان، وقت کي سڌو ٿي ڪيان. ادي شمع هن روز روز جي طعنن مهڻن کان بهتر آهي. هيء محدود جدائي بهتر آهي. ادي عقل ڪر، چپ چاپ ڪري پنهنجي مڙس سان هلي وڃ ۽ بانو جي هانء تي اهڙا مڱ ڏر جو هميشه ياد رکي. ادي مون کي هڪ دفعو تون اوڏانهن وڃڻ ڏي. ان بانو جي هانء تي مان اهڙا ته مڱ ڏريندس، اهڙا ته مڱ ڏريندس جو ان جون ست پيڙهيون ياد ڪنديون. ته پوء مڙس سان ڇو نه ٿي وڃين؟ ويندس. پر ڳالهين ۽ ٻولين کان پوء ويندس. ادي مڙس سان ڪهڙا ليکا. وٺڻ اچئي ته هلي وڃجانء. محبت واري مڙس سان ڪهڙا ليکا ٿي ڪرين؟ ادي ڳالهه ليکن جي ناهي. ناهي ڳالهه ليکن جي، ڳالهه اها آهي ته دشمن ماڻهو مون کي مون کي ڏينهن رات مهڻا ٿا ڏين، طعنا ٿا ڏين ته مان نڪاح کان بغير اچي اتي ويٺي آهيان، ري نڪاحي آهيان. اهي طعنا مهڻا مون کان برداشت نه ٿا ٿين. هو سمجهن ٿا ته مون کي نادر جي دولت جي طلب آهي، پر ائين ناهي ڀيڻ، توکي ته خبر آ. انهن سڀني واتوڙن ماڻهن جي وات تي لغام ڏيڻو آهي. اهو ماڻهن جا وري ڪير ٿو ڪن ڀري ۽ اسان ماڻهن جو ڪهڙو وات بند ٿا ڪري سگهون. سڀني ڳوٺ وارن جي سامهون مون کي ڪنوار بڻائي وٺي هليو ته ٺيڪ آهي، جيڪڏهن نه ته مان به نادر سان گڏ اوڏانهن ڪونه ويندس. واهه ادي، اها ته واهه جي ڳالهه ڪئي اٿئي. هونء به اسان تنهنجي شادي ڪونه ڏٺي هئي سي. هاڻي ته تنهنجي شادي دهل دمامن سان ڪرائينداسي. ته بس تياريون شروع ڪر. ٺيڪ آ بابا، غلط فهميون ٿي وينديون آهن، ڪا ڳالهه ڪانهي. گوهر، گاڏي تون وريام جي حوالي ڪري ڇڏ. بس نه؟ رئيس وڏا، مون کي توهان جي شفقت جو هٿ مٿئون کپي بس. اهو گاڏي مان ڇا ڪندس رئيس؟ اسان پيادل هلڻ وارا ماڻهو گاڏين جا تيل ڏسو ته آسمان سان ٿا ڳالهيون ڪن. بس قرب تان جا ريس. ٺيڪ آ وريام، ڀلا هاڻي ته خوش آ نه. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.